سلامتنا نابب زلهم ويبصحكم زخبركم تختاتلت channelنا زينا الساعات كنسمعكم هنا فلما عبيت نطبطات أمريكا نحوحات كم تنقطع تقليزهم لعلو تمرح حوحات إيدهم نمنجست كبو تعويت قريبهم من ساعات تجري كاب حدث أجم هاديمهم نبكال زغفت أجم وديقون كم زلوا تحبيرهم مع قناة زينا أفريكانيوسن AFP أب وردا اندرتا بستفت أمامت قعت درون حدش حابري توتين زرزرو كنسعب الكمينا أمريكا نحوحات كم تنقطع تقليزهم كبرتي أطوارات كاب إيرترا نابت تجري كم زعتهم نفلت إنا كتبل أمريكا بأمباسادر إيرفين ماسينغا بلا نحوحات أتنقيقام أمباسادر أمريكا أب إثيوبيا إيرفين ماسينغا ندكتور دبرتين قبر ميكائيل نتي أب شرري ناس تلعلى وق تجمركمو نسخاتكم يخون بموبال ترير متنقع تحليفهم أمريكا أب زقرب أوان كاب إيرترا نابت تجري تانكتاتن مدافعن مالتون كبر تسوارات كم زعتهم بعتب إنها تختاتلت مخانا أمباسادر ماسينغا الرقاقيتهم دكتور دبرتين تجري إنها توقعت أمريكا سلمنتاي سقتبل بموبال نزحاتو وحدتهم أتم أمباسادر دبلوماسي زقدفكمون لونا أبل العلم قابر بلتسقنايو بموبال وترزفات أركمون نسخاتكم يخون بموبال ملاشيبهم EMD ميديا ننايوشتي في الفلاتون مسارات بمقبار كم زتابصابو بريزيدنت حوحات دكتور دبرتين قبر ميكائيلن أب إثيوبيا ناي أمريكا أمباسادر إيرفين ماسينغان أبز قرب أوان بسلك تراخيهم زتكايدو ملوم دكتور دبرتين قبر ميكائيل زحلف سولس أبز تخايدة ناي حوحات بوليتي بيروم سبسبا أبز قرب ريبورت أب كواب شررينا قجت كابز قسقس جميروم واشنطن سلامنتاي سقطا مريت أب مبال نا أمباسادر إيرفين ماسينغا بسلكي حتو خمز قربولو قليتو أمباسادر إيرفين ماسينغا نحتو دكتور دبرتين أب زهابو ملاش نتي أب تخبابي استفتر وطرن مبقاس قجتن تحتاتي بعلو ناي حوحات مرارحة مخانو أملكيتهم بفلاي دما أبز قرباوان أب استفلاليا كتماتات تقراي زتخايدو هزباو أخيواتاتن ناي دبلوماسياوي سعرتات أكايدان بملعال ترير نغفيتا سنزيروم أمباسادر ماسينغام نتمتقعتي بعلكم يخم جميركمو هلاونا أب العلم قابر بلتسقنايو بمبال وطري زفاتركمو نسخاتكم يخم دبلوماسي زتحاسكمون زدخمكمون دما نسخاتكم يخم بمبال ملاشيبوم ازي ناي أمباسادر ملاش زمتم أبز قرب أوان بوغن لعلوت أمرار حتات حوحات مالتون دكتور دبرتين قبر ميكائيلن صحافي حوحات فتلورق قبر زابيرن أبز تمرحو حزباو مدرخات أب العلم سرعات بلتسقنان قدماي منيستر دكتور أبي أحمدن مقبار زبلو ترير ناي بوليتيكا قالات دحر متقامم يوم بخالو وغن كام ناي أمريكا إمباسي استرخب حبريتام ازي ناي سلكي زاتا مكيادو زرقاقت انتخون أمباسادر إيرفين ماسينغا دكتور دبرتين أبز تزاربو الأوان فولي وتهدراو حبريتا كافيلوم يوم بمسارات اتينا إمباسي فلفل أمباسادر ندكتور دبرتين أبزهابو متنقاتا تانكتاتن مدافعاتن مالتون كبر تزوارات أبز قرب أوان كاب إرترا نابت تقراي كم زعاتهم أمريكا بزقبات فلت يا بموبال نتي إنها تسفح في حز خير زلو وتهدروا من قصقاس أمريكا بتنقاقة إنها تختاتلتهم مخانا أفليتهم عدما ساعات نزلوا وحنطي سرقة نزوسدت والكسب أب تحت قطر كم زو على بوليس كتماش رنداس الله سفليتهم ويزروت عدايت أجاي استبهلا وجن علت شوعات تنحاسم كل 13 شومنتن عام تمرت ناب علت شومنتن حاسة أبزو قحليتيم أب حفشة هوسبيتال سحول شرنداس اللاسم بستجبر لن حك منه حجز بسلام كجلاجلا كإيلانيا يخون مبر بزو حكاية أنحى علت شومنتن حاسة كل 13 شومنتن عام تمرت ساعات 10 تخلتنا ينقوم حنتول الكسب نتن حراس ودخي أختي بيو كمتسيلا بمتلال نتحنت حيزاتو تسوي رايام اتاول كسب كاب قصرت هوسبيتال كتوصخلم نعرسا حراس بمثال كم زخونه تفليطلهم ازي حبريتا زبصحو بوليس كتماشر انداسلاسم بزغبرو سطومن استواددن كتتل اتا تطرطاريت مسل سرقتو حنطي اب وردا تحتاي قرارو طابي هافتم قشت چماي اب تحت قطصر كم زوعلام اتحاباري مصراي جبن بوليس اتا ختما مكتل انسبكتر ابرهار ايا غليصوم بوليس اتا ختما نزغبرو زي تحلل تعري زنادو اكايادي سرح حفشاو هوسبيتال سحور شرا انداسلاسه ايتي ارمياس غوعش بوغنم ات هوسبيتال كابتكال جبار سناي سحول چاريتي بستغبرلو حجز دحنت كاميرا بيرو نتخيدي متلالن سرقن بقليلو ككتاتولن كبصحن كم زخاله حبيروم ولادن زتركبام ويزرو صعداي صغاي بغدان بقليلو تتاليلن ودن بمسانن اب كبيد غوهن شاقولتن طحيلن كونت نبرام زملكتهم اكلات بزغورو ربرب ودن كرخبا بمخالن حغست خمزخنا بمغلاط ولادن كركب نزغبرو اكلات امسجينن بولنتا ريتو زهابت تطرطاري دمم قدم كبل نربعته غزي طنسي خمز وردان كابزلوا بهغ ولاد بمبغاس نتي تغبار كتفصم كم زخالتن بمحبار بتي
ዝፈጸመቶ ተግባር ጣዕሳ ከም ዝተሰምዓ ተዛሪባ እታ ተጠርጣሪት ኣብ ትሕቲ ቁጥጥር ውዒላ ዋኒና ብሕጊ ይረአ ከም ዘሎ ንምፍላጥ ተኻኢሉሎ ክብል ድምፂ ወያነ ጸብጺቡ መንእሰያት ትግራይ ካብ ሓደ ጸገም ሃዲሞም ናብ ካልእ ዝኸፈ ጸገም ወዲቖም ከም ዘለዉ ተሓቢሩ ኣብ ክልል ትግራይ ካብ ዝረአ ዘሎ ስጋት ኩናትን ግድድ ወተሃደራዊ ዕስክርናን ሃዲሞም ናብ ኣዲስ ኣበባ ዝኸዱ መንእሰያት ካልእ ከቢድ ጸገም የጋጥሞም ከም ዘሎ 17 ነሓሰ 2026 ማዕኸን ዜና ዶቼ ቬለ ዘርጉሕ ጸብጻብ ገሊጹ ገለ ካብቶም ናብ ኣዲስ ኣበባ ዝኸዱ መንእሰያት ኣብታ ከተማም ብሰንኪ ሕጽረት መጽለሊ ምግብን ስራሕን ኣብ ጎድናታት ክሓድሩ ከም ዝተገደዱ ንማዕኸን ዜና ዶቼ ቬለ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ገሊጾም ኣለዉ ኣብ መቐለም ብንግድን ብስነ ጥበብን ይሰርሕ ዝነበረ መንእሰይ ሞጎስ ፍሳ ኣብ መጀመርታ ዕድ መንእስነቱ ምስ ኩናት ጎፍ ንጎፍ ምስተጋጠመ ዘይደልዮ ህይወት ክመርሕ ናብ ምድረ በዳ ክኸይድ ከም ዝተገደደ ይዝከር ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ድሕርቲ ደማዊ ኩናት ዶም ምባሉ ኣብ ዝነበረ መዓልታት ተስፋ ሂብዎ እኳ እንተነበረ እቲ ሕዚ ኣብቲ ዞባ ዘሎ ፖለቲካዊ ዕግርግርገን መሊሱ ተስፋ ከም ዘቕረጾ ይገልጽ እቲ ጸገም ዝበጽሖ ካልእ መንእሰይ ማዕረገ ሸብር ስራሕ ክንሓትት ከለና ወሓስ ሒዝና ክንመጽእ ሓቱና እዚ ድማ ክንገብሮ ይከኣልና ኢና ነቲ ሒዝናዮ ዝመጻና ንእሽተይ ገንዘብ እውን ኣጥፊናዮ ኢና ኣነ ንባዕሊ ሞያ ኣለኒ ዲግሪ ወይ ዲፕሎማ ምህላው ረብሓ ይብሉን ኩላትና ናብ ጎደና ወፂና ኣለና ክብል ነቲ ኣብ ኣዲስ ኣበባ ዘጋጠሞም ዓብይ ፈተና ይጠቅስ ኣብ እዋን ኩናት ብዙሓት ደቂ ኣንስትዮ ንኣካላውን ስነ ኣእምሮውን ዓመጽ ከም ዝተቃልዓን ዝፍለጥ ኮይኑ ሕዚ እውን ኣብ ትግራይ ካብ ዘሎ ወጥሪ ሃዲመን ናብ ኣዲስ ኣበባ ምስ መጻ እቲ ኩነታት ንደቂ ኣንስትዮ ዝያዳ ከቢድን ዘሻቀልን ከም ዝኾነ ይሕበር ኣብ ክልል ትግራይ ግጭት ድሕሪ ምዝዛሙ ዘጋጠመ መስርሕ ፖለቲካዊ ለውጢ ኣብ ማሕበራዊ ናብራ መንእሰያት ቀጥታዊ ጽልዋ ከም ዘለዎ እቲ ጸብጻብ የገንዘብ ኣብ መንጎ ውሽጣዊ መራሕቲ ሕወሓት ዝነበረ ውድድር ስልጣንን ምጥያሽ ጊዜያዊ ምሕዳርን ኣብ መንጎ ፌደራል መንግስትን ክልልን ዝነበረ ወሓዚ በጀትን መሰረታዊ ቀረባትን ክቋረጽ ምኽንያት ከም ዝኾነ እቲ ሓበሬታ ወሲኹ የመልክት ላዕሎት ኣመራርሓ ሕወሓት ኢዶም ንመንግስቲ ክህቡ ጻውዒት ቀሪቡ ኣመራርሓ ጉጅለ ሕወሓት ዘለዎም ብሕታዊ ኣመራጺ ከይረፈደም ኢዶም ንመንግስቲ ፌደራል መሃቢ ክብል ዶክተር ኣረጋዊ በርሀ ገሊጹ ነበረ መስራቲ ሕወሓት ዶክተር ኣረጋዊ በርሀ ኣመራርሓ ዘይሕጋዊ ጉጅለ ሕወሓት ዘለዎም ብሕታዊ ኣመራጺ ከይረፈደም ኢዶም ንመንግስቲ ፌደራል መሃቢ ምዃኑ ጠቂሱ ዶክተር ኣረጋዊ በርሀ ኢትዮጵያ ዘጋጥምዋ ፈተነታት ብዓወት ናይ ምውጻእ ልምዲ ዘለዋ ጠንካራ ሃገር ከም ዝኾነ ተዛሪቡ ኣብዚ መዳይ ዘይሕጋዊ ጉጅለ ሕወሓት ኣብ ዝተፈላለዩ እዋናት ብተለኣኽነት ግዳማውያን ሓይልታት ኢትዮጵያ ንምህዋኽ ዝገበሮም ፈተነታት ሙሉእ ብሙሉእ ክዕወቱ ይከኣሉን ኢሉ ሻዕብያ ዘውድቆ ዝሰኣነ ዝደረቀ ዕንፀይቲ ማለት እዩ ዝበለ ዶክተር ኣረጋዊ በርሀ ንመንእሰይ ኤርትራ ወዲኡ መንእሰይ ትግራይ እውን ንእኩይ ዕላምኡ መጥቀሚን ምግባር እናሰርሐ ከም ዝርከብ ሓቢሩ ዘይሕጋዊ ጉጅለ ሕወሓት ምስ ዝደረቀ ሓይሊ ተጣቢቑ ዝገብሮ ዘሎ ምንቅስቃስ መወዳእቱ ንኽልቲኦም ዘጥፍእ ከም ዝኾነ እውን ጸሪሑ ስለዝኾነ ድማ መራሕቲ ጉጅለ ዘለዎም ብሕታዊ ኣመራጺ ቅድሚ ሕዚ ዝኽተልዎ ዝነበሩ መንገዲ ጥፍኣት ብምግዳፍ ኢዶም ንመንግስቲ ፌደራል መሃብ ከም ዝኾነ ኣረዲኡ መንግስቲ ፌደራል እውን ብተደጋጋሚ ኢዱ ንሰላም ከም ዝዘርግሐ ብምሕባር ዕጡቃት ነዚ ጻውዒት ተቐቢሎም ናብ ሰላማዊ ህይወት እናተመለሱ ከም ዝኾኑ ተዛሪቡ ማዕኸናት ዜና ኣፍሪካ ኒውስን ኤኤፍፒን ኣብ ወረዳ እንደርታ ብዝተፈጸመ መጥቃዕቲ ድሮን ሓድሽ ሓበሬታ ኣውፅአን ሰበስልጣን ክልል ትግራይ መንግስቲ ፌደራል ኣብ ከባቢ መቐለም መጥቃዕቲ ድሮን ፈጺሙ ክብሉ ከም ዝኸሰሱ ማዕኸናት ዜና ኣፍሪካ ኒውስን ኤኤፍፒን ጸብጺበን እቲ መጥቃዕቲ ካብ ከተማ መቐለ ኣስታት 15 ኪሎሜትር ርሒቓ ብትርከብ ቁሸት ዳንዴራ ኣብ ዝርከብ ማእኸል ስልጠና ሓረስቶት ከም ዝዓረፈ እቲ ዜና የረድም በቲ መጥቃዕቲ ዝበጽሐ ጉዳት ብዝምልከት ዝተፈላለዩ ሓበሬታታት ይወጸሉ ሰበስልጣን ትግራይ ኣብ ትፍጻመ ምንም ዓይነት ጉዳት ከም ዘይበጽሐ ክገልጹን ከሎም ስሙ ክገልጽ ዘይደለ ሓደ ናይ ተኸባቢ ካህንግን ንኤኤፍፒ ኣብ ዝሃብ ወቃል ሓደ ዝሞተ ተጋዳላይ ብመኪና ክወስዱ ከም ዝረኣየን ካልኦት ክልተ ሰባት እውን ከም ዝቆሰሉ ከም ዝኣምንን መስኪሩ እቲ ካህን ወሲኹም እቲ መጥቃዕቲ ኣብ ጥቓ ሓደ ቤት ትምህርትን ማይ መስተይ እንስሳታትን ዝርከብ ናይ ሕርሻ መሬት ከም ዝዓረፈ ኣረዲዩ እዘን ዓለም ለኸውያን ማዕኸናት ዜና ኣብ ዝጸብጻበን ኣብዚ ቀረባ ሰሙናት ኣብ መንጎ ፌደራል መንግስትን ክልል ትግራይን ዘሎም ወጥሪ እናወስኻ መምጹ ክልቲኦም ወገናት ሓድሽ ግጭት ንምጅማር ይፍትነለው እናተባሃሉ ይካሰሱ ከም ዘለውን ኣዘኻኺረን ኣፍሪካ ኒውስ ኤኤፍፒ ከም ዝጸብጸብዎ ንምክትታልኩም ነመስግን ንቻናልና ሳብስክራይብ ላይክ ሼር ምግባር ኣይትረስዑ